بابا هٿ ڪڍ. اي روشن ٻچا. ها بابا. بابا ڪٿي آهين؟ اچان ٿو بابا اچان ٿو. اٺ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. ها بابا ڇا آهي بابا؟ بابا وي ٻچا اڄ سڪ لڳي آ تو پٽ جي ويهه ته سهي. بابا مون ڏاڍو تنهنجو نالو ٻڌو آ اڄڪلهه وڏا ڪم ٿو ڪرين بابا. ها بابا مان ڏاڍو هوشيار ٿي ويو آهيان بابا جيڪو منهنجو دوست آهي نه ان مون کي گهڻا ڪم سيکاري ڇڏيا آهن بابا. بابا ڪهڙا ڪهڙا ڪم مان ته جڏهن ٿو وڃان بازار ۾ ته رڳو روشن روشن لڳي پيو آ پٽ ڪهڙا ڪارناما ٿو ڪرين مون کي به ته ڏس خبر پوي. بابا مان وڏا ڪم ڪري ويو آهيان منهنجو دوست مون کي ڪم سيکاري ڇڏيائين مان ڏاڍا ڪم سکي ويو آهيان هاڻي توکي يقين نٿو اچي نه ٻڌاء بابا. بابا مون کي ماڻهن تي يقين آ ماڻهن مون سان ڳالهه ڪئي پر پٽ تون مون کي به ڪري ڏيکار ڪارنامو. پٽ ئي منهنجو بابا مون کي به خوشي ٿيندي. ها بابا ها مان توکي ڏسان ٿو ته مان توکي ڇا ڇا ٿو ڪري سگهان هلي هل مان توکي ڏسان ڇا ٿو ڪيان مان. هل هل مون کي ڏيکار. هلي هل مان توکي ڏسان بابا. هلي هلي هل ڏيکار پٽ مون کي تون ڇا سکي آيو آهين. بابا مان وڏو هوشيار ٿي آهيان بابا. ها بابا. هن ۾ هٿ وجهه بابا. ابا. هٿ ڪڍ بابا هٿ ڪڍ. وري هٿ وجهه بابا. هٿ ڪڍ بابا هٿ ڪڍ. وري هٿ وجهه بابا. هٿ ڪڍ بابا. ڇا پيو محسوس ٿئي بابا؟ ڇورا، هي تون ڪم سکيو آهين، پيء کي به بجلي جا جهٽڪا ٿو ڏين. ڏس بابا مان هوشيار ٿي ويو آهيان نه بابا. اڙي هي منهن ۾ ٿئي، وڏو هوشيار ٿي ويو آهين.